مٺل، او مٺل، ڀڄ ڀڄ. بابل هنگين پيو. اوهو، منهنجو مطلب آ ته رڙيون ٿو ڪرين، خير ته آهي؟ اڙي هنگون ٻڌين ٿو، هنگون. مون کي لڳي ٿو ته اها ڌنو ڌوٻي واري جيڪا پري گڏ آهي نه پري، اها پاڻ واري راڪيٽ جي تلاش ۾ هت اچي پهتي آ. جيڪڏهن واقعي هتي پهتي آ نه ته پوء هيئن ڪجانء، پريء کي پوتي پارائي ڌنو ڌوٻيء ڏي واپس موڪلجانس. ٺيڪ آ بابل. راڪيٽ! بابل! اي لولي لولي راڪيٽ موٽي آيو لولي لولي راڪيٽ! او بابل راڪيٽ موٽي آيو بابل! بابل! بابل ظلم ٿي ويو قهر ٿي ويو پاڻ راڪيٽ آ نه واڙي تي واپس موٽي آيو آ. اهو ڇا ٿو چئين؟ اڙي پتي جو آپريشن ته اسپتال مان مون ڪرايو. بلڪه پتو ئي مون ڪڍرائي ڇڏيو. اهو راڪيٽ بي پتو ڪيئن ٿيو؟ بابل مالڪ جو اثر ٿيو اٿس. هل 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 هل. بابل بابل پنهنجو راڪيٽ. اچا هي وٺ. اڙي تنهنجي ماء به ڪيڏي ڀلي. تنهنجو پيء بڻيادي هو. تون ڪهتي وين نڀاڳا بي پتا. گڏهه سوئي گڏهه. بابل هي ڏس، اڌو راڪيٽ ڪيڏو روئي ٿو. ماڻهو ذليل کي به ايڏو ذليل ناهي ڪندو، جيترو توهان راڪيٽ کي ڪيو آهي. اڙي تنهنجو مطلب ڇا آهي؟ بابل، منهنجو مطلب آخري دفعو هن کي معاف ڪيو، وري ڪڏهن هي پري ڪڏهن جي پويان نه لڳندو. ٺيڪ آ، ٺيڪ آ، پر هن چنڊي کي ڌنو ڌوٻيارن کان معافي وٺڻي پوندي، معافي. ڇو ته اسين بابا گهوٽيتا آهيون، هو ڪنواريتا آهن، هنن جي عزت جو سوال آ، عزت جو سوال آ. ٺيڪ آ بابل، پاڻ ٻئي گڏجي هن کي ڌنو ڌوٻي ڏي وٺي هلنداسين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.